سلامنا تيك توك بيتسوي هم حدر خاتو احنا ده حديركم انا دحنا يجزاير مسكن تمالي هو فيديو اكاونتيت هاك تغيرو يلسي حانت حفتي تقديسا زي تري ولهم هم لعلله تحت لني املو انبوو رايو تمهارلو تطنققو تابلزيوم كاوزوم مصبربرت زيوم سكرين شوت غير يالي اخات لي يغني لي زحفتي بتعم يغني لي فقديو ميديا كزحزحيه غانا غودهن አወጣዋለሁ እናንተ ሰው የሰራው እየቀማችሁማ አትኖራትም እኔ ደግሞ እቀጥልበታለሁ እንደዚህ እያወጣው ነው ምዘፈዝፍልህ አንተ ሌባሽ አፈር ብላ ደግሞ ትንሽ ትመስላለህ ወጣት ትመስላለህ በስማ ቦል መንፈስ ቅዱስ አህዋታይ ተጠንቀቃሉ አና ለአኻቱም ሒዘ አይስኡናይኩም ሁሉ ሰውየ ይغنيልኝ سلام سلام دك عبيتها مع الخاتم ليش حاجة قطعمية قطعي منه أكاونتي هاك تغيرو والخاتم بمنتاي تلهم نبنا علي تبع نمهر هنا كل يوم لا خاتم لا مسجي مثلا تكست بتيك توك በመሐርኛ ይዝ ጥያቄ ያ 55000 ብር ተሸላሚ ይሁኑ ልብል በመሐርኛ ወይ ያኔ ለስሒቃ ለይ መስሊ ለየተማመን ሁሉ ነበር መጀመሪያ ታው ደጋግሙ ቴክስት ገይሩ የ55000 ብር ተሸላሚ ይሁኑ ጥያቄው የነጻነት ቀን መቼ ነው ገለመለይሉ ምረጥ ገይሩ አነ ለመሪጠ بالمرض هو السي እንኳን ደስ አሎት እንኳን ደስ አሎት የ55000 ብር ተሸላሚ ሆነዋል ቁጥሩ ስልኮ ያስገቡ ይልኝ ቁጥር ስልኮ ያስገቡ ይልኝ ቁጥር አነማ ቁጥሩ ስልኬ እቲ ተቆይነ ይለ تاي مخان تاي فليت أيه قليلس قدر بيبلي لا سرح يأتي تمريس تكس غير أهونو يسكبو قال ما لا لبوا تاي هكا جرني لأن القصر سلكة توبي لا سدد كاو أهون تكستي يقبل له تال يقباو تكست ملسو كودو ودني يلاكو إلني زلاتو أن كود نا تيك توك يو وا